فنوى اري تي في بمكتتال تركبوز خبركم تخطاتلتنا كما تمسيوم نلوم سنبت عصر شوعات تقنبوس ساعات شعات تمشي استدالوه هقراون زيناتات زغرب لكم افرم قري نمكتتالكم بخبري ان عدم كخا بغندي ار استزينا فيلم مبل عصر 3 عامتاوي فستيفال كوليج تمرتن سنه قانقان عد غيح تقايدوم ماكل مياو سلطنا سراحتنياتات بازع العلمي 150 من اسياس سراحتنياتات باستفلالي عودتات مريقوم اب زبعن سباب العلق 3 بليون نقفع عبيت مدبات لمعات تعميموم إيران بمصاب هرمز نزكاد من قصاص مراكب زملكت حدش ناي محدرة عقباب كم زدال وتافليتا إسرائيل لوش متكازاب لعلي العلوية عزازيون زفت متقتلت من قصاص حماس بتري كونينو رواندا مس ديمقراطيات ريبابليك كونغو نزر خبادوبات كم زعصوتو حابيرا تمرتاوي بهلاوي سبورتاون سنة طبباون وددرا زتقالل مبل 13 عامتاو فستيفال كوليج تمرتن سنة قانقان عد قيح تخايدوم وكيل ارينا مليون فورقي زدالو تصبصاب يصعب عامتاو زكايد فيستيفال كوليجات نتمهارو منسيات كينو أكاديمية تمرتهم كإلتهم من زنبالو من زفتشلو بسبورتن بحالنا بيلوم حونتهم من حدنتهم من زدلدلو أمونغو كوليجات حبراو ردي إزفتر أزي أقداسي مسرح ممهارن مستمهارني مبل 13 عامت فيستيفال كوليج تمرتن سنة قانقان عد قيح صنعاتنا وحسنا بزبل تيما بعصر شدشو قنبات تخايدو دايركتور قديات تمهارو ممهر داويت هابت سلاسة أبزها بقال فيستيفال مزازم نايتين عامت مملاتا كايد زتسان حود الدراتكم زخونة بمتقاس أبتو مهارو ناي مود دار منفس فقري بهالي متحقازن زسرت سلزخونة أقداسنتو بقلي زتأمتكم زيكونا قليتو اتي بملكع وددر زقربه أب أكاديمي تاريخ بالن سبورتن زتكورة مسنادوتات مصنعتاو صحفات مرئيت قد ألباسات وددر تنتنان سئلاو مرئيتن زتقالل ينيرو حلفها ماتي أبتي كوليج من اسي كوبل تخلب وغنو أمونغو تمهارو بولكن بقجلن زكاير وددرات كألتن مهازنتن تمهارو زفتشن زبرابرن مدرحكم زخوانن وصيئتو من مليسو يدمكم زولون قليتو وكيل دين كوليج دكتور برهان قلتا دما زقربت حستوتات نبقعتن عقمن من اسياد زنصبارق كم زنبره أرديو أم وداتا بولكن بقجلن نستعوتو شلمات كعدل كله تمهارا عودة تاريخ قوبل بمخان بفولي تشليمم كوليج تمرتن سنة قانقان عد قيح أبزع عمزي لعلى 1500 تمهارو اللو أبقنياتنا تنس تخايد فيستيفال كوليج تمرتن سنة قانقان عد قيح تمهارو زقربوت حستوتات الناس انتهم منتهم زين صبار اغليهم زرعيلو اغاطام بمبارو كالوت كوليجاتون كابزن العالم بستود بمدام نقصرها نلابو وكيل اغلغل زينا نزب عد قيح مليون افرقي مسالاي تسوا غبريل تسوا مكال كاب كوليج تمرتن سنة قانقان عد قيح صنعتنا وحسنا ماكل مياو سلطنا سراحتنياتات باصع باستفلالي عودتات بقبرن كل حساب زسلطنهم لعلي 150 من اسياس سراحتنياتات مريقوم وكيل ارينا ابراهيم عمر نزدلو صبصاب ياسين صالح كوربويم أباطع تدوكينو زركب مأكل موياوي سلطنا سراحتنياتات مس منستريون محبراوي دحنتن بمتحبر بعودتات إلكترونيكس إلكتريكسيتي تربت حاتنن أنصيتن مرباب كمبيوترات سرعة مزاح حالن موععين كمون تكنولوجي كمبيوتر بقبرن كل حسابن زي سلطنهم 153 من اسيات بعصر 4 قنبوت أمرغم أبزي مبل 11 زوريا ممرقتا مختل دايركتر نايت مأكل إنجينر أخليلو أسمرو مابز اسمع قال هاكو سيئي بحفشا مأكل مياوي سلطنا سراحتنياتات باطع دما بفلاي
ካብ ዝተፈላለየ ከባቢታት ሃገርና ንዝመፁ ሓደርቲ ሰልጠንቲ ብውሕድ ቁጥሪ ተቐቢሉ የሰልጥን እኳ እንተነበረ ካብ ሻውዓይ ዙርያ ጀሚሩ ግና እቲ መደብ ምስ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን በመተሓባሪ ይካየድ ምህላውን ብዝሒ ሰልጠንቲ እናበረኸ ይመጽእ ከም ዘሎን ብምግላጽ ኣብ ንጥፈታቶም ዝደጋገፍዎም ናይ ስራሕ መሻርክቲ ምስጋና ኣቕሪቡ ኣብ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዋና ዳይሬክተር ክፍለ ዕዮ አቶ ወልደ የሱስ ኤሊሳ ሃኮሲኤ ሙያዊ ዓቕሚ ሰራሕተኛታት ክብ ንምባል ዝገብሮ ዘሎ ጻዕሪ ኣብ ጉዕዞ ምርጋጽ ቁጠባዊ ዕብየት ኣስተዋጽኦ ከም ዘለዎ ብምጥቃስ ሰልጠንቲ ኣብ ዝተዋፈርሉ ስራሕ ኣበርክቶኦም ክዕዝዙ ትጽቢት ከም ዝግበረሎም ኣዘኻኺሩ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ሓላፊ ክፍሊ ቴክኒካውን ሙያውን ትምህርትን ስልጠናን አቶ ተስፋይ ሲምቦገኑ ሙያዊ ስልጠና ንዘላቕን ዘተኣማምንን ማዕባለ ደራኺ ስለ ዝኾነ ብዕቱብ ይስራሓሉ ከም ዘሎ ብምግላጽ ብወገን ሃኮሲኤ ንዝካየድ ዘሎ መደባት ሞጊሱ ኣብ መወዳእታ ኣብ ትምህርቶም ጸብለል ንዝበሉ ሽልማት ክዕደል ከሎ ብሰልጠንቲ ዝፈረየ ንምርኢት ቀሪቡ ማእከል ሙያዊ ስልጠና ሰራሕተኛታት ባጽዕ ኣብ ዝሓለፈ 11 ዙርያታት ብዓውድታት ኤሌክትሮኒክስ ኤሌክትሪክሲቲ ጽርበት ሓፂንን ዕንጨይትን መርባብ ኮምፒተራት ስርዓተ መዘሓሓልን መዋዓዓይን ከምኡውን ቴክኖሎጂ ኮምፒተር ዘሰልጠኖም 545 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 1770 መንእሰያት ከም ዘመረቐ ሰነዳቱ የነጽሩ ኣብ ዞባ ዓንሰባ ብልዕሊ 2 ቢልዮን ናቕፋ ኣብ ህንፃው ልምዓት ዘተኮረ ዓበይቲ መደባት ከም ተዓመ ተሓቢሮም ወኪል ኤሪና ተስፋ እንኪኤል ገብረ ዘዳለዎ ጸብጻብ ይስዕብ ኣብ ዞባ ዓንሰባ ኣብ ዝሓለፈ ናይ ናጽነት ዓመታት መንግስቲ ኤርትራ ብዘውጽኦ መደብ ብልዕሊ 2 ቢልዮን ናቕፋ ዓበይቲ ልምዓታዊ ንጥፈታት ከም ተዓመ ዋና ዳይሬክተር ክፍሊ ህንፃዊ ልምዓት አቶ ተኸስተስ ጎዶም ሓቢሮም እቲ መነባበሮ ህዝቢ ንምምሕያሽን ምዕሩይ ዝርግሐ ንምርግጋጽን ዝተሰላሰለ መደባት ህንጸት ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ዲጋታት ምድላውጥን ምዕባለ ከተማታት መስራሕ ጽርግያታትን ካልእን ከም ዘጠቓለላ ረድዩ በዚ መሰረት بتغللا 4 مليون متر كوب ماي ناي محز عام زلون 141 ديغاتات 291 تكالات تمرتي 41 تكالات عنان كهنص اكلوا ابل على 26000 هكتار قياساو سرحات تخايدو كمون لعل 2200 كيلومتر ناي حمد صرغيا تواديدو بزي كازي اوشت كتماكرن 22 كيلومتر ناي قطران صرغيا كسرح كله مسكولن الزوباتات زراخب ناي مرص حمد صرغياتات وانت سريحهم نت مدبا معوات كلن اكلات منغست بحافشا كوم دما بفلاي نزغبر ابركتو زمغوس اتو تخسته اب مصاي بستوهاده صعري زعابيه مدبات نمسل سال زحجز موياوي عقم تدليبو كم زلو حبيرو وانا دايركتور كفل هنصاو لمعات اتو تخسته سكو دما موداتا اتتتقسم مدبات بمكتتال كفل هنصاو لمعات ستغبر طراي مخانو بمحبار بحافشا استسلاسل مدبات لمعات تعاصافي كم زخونه ابريهو ኣብ ንዞባ ከረና ኣስታሽም መንተዋርሕ ብመልክዕ ውድድር ዝቐጽለ ንጥፈታት ባህሊ ስፖርትን ጥዕናን ኣብያተ ትምህርቲ ብ15 ግንቦት ተዛዚሞም ሓላፊ ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር ሮመዳን ፊደል ኣብ ዘስማዑ ቃል እቲ መደብ ኣካል ናይቲ ብቑዓትን እሩማትን ተምሃሮ ንምኹስኳስ ዝካየድ ጻዕሪ ከም ዝኾነ ገሊጾም ኣብዚ ብሉፅ ተምሃራይ ንምፍራይ ብዝብል ቴማ ዝተኻየደ ውድድራት ኣብ ባህሊ 1998 ኣብ ስፖርት ድማ 11738 بدمر لعلي 13700 تمهارو خمون لعلي 100 ممران تساتفهم أمور داتا نبولوصات أبيات تمرت شلمات نمشاركة أكلات دما ناي مسغانا ورقة مسكر تعديلهم أبزو ودرات بيت تمرت لاسالة قبل ودرات عامة تمرت 15 بمخان تشلما كبراتن كبرانس بزيناتات هاجرات وصاين من كتتالكم كادقيمه بخبر عدمكم إيران بمصاب هرمز نزكاد من قصاص نقدوان مركب زملكز دالوتو حدش ناي محدرة أقباب بقرب أوان كم زقلص أفليتا بايتو إيران بومبر كوميتي هاجراو دحنتن بوليسي وصان إبراهيم عزيزي أبقصات محبراو من رغبيتات أبزرقحو صحوف اتي مصابون أمريكا كمون كابنا بن ودبات إيران نزقبر من قصاص نقدوان مراكب نمعقات أبزكا سرحيت نساتف هاجرات عصو كوينو خمس قصل حابيروم بمسرة تزي حدش أقباب
ምስ ኢራን ዝተሓባበረ ሃገራትን ንግዳውያን መራክብን ጥራይ ነቲ استراتيجياዊ መጻብኦ ክጥቀባ ከም ዝኽእላ ዝተቐሰተ ኣቦ ወንበር ሃገሩ በቲ ማያዊ መስመር ካብ ዝሓልፋ መራክብ ስልዒት ከም እትእክብ ከዓ ገሊጹሎም ኢራን ኣብ ልዕሊያ ድሕሪ ዝተኻየደ መጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ኣብ መጻብኦ ሆርሙዝ ጥቡቕ ጸጥታዊ ቁፅጥር ከም ጀመረት ዝፍለጥ ኮይኑ ብሰንኳ ሸሓት መራክብ ተዓጊተን ከም ዘለዋ ይዝጥቀስ መጻብኦ ሆርሙዝ ኣብ ልዕሊያ መጥቃዕትን ዘካይደ ሃገራትን ተሓባብርተንን ጥራይ ከም እተዓጽወ እትገልጽ ኢራን ንምሕደራ ናይቲ ንግዳዊ ማያዊ መስመር ዝምልከት ሓድሽ ኣገባብ ምሕደራ ክህልያ ብተደጋጋሚ ክትጠልብ ጸኒሓ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኢራን ኣብ ዝሓፀረ እዋን ኣብ ስምምዕ ምስ ዘይትበፅሕ ኣብ ልዕሊያ ከቢድ ወተሃደራዊ ስጉምቲ ከም ዝወስድ ደጊሙ ኣጠንቂቑሎም እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ኣብ ልዕሊ ላዕለዋይ ኣዛዚኡ ዝፈጸመቶ ቅትለት ኣብ ወርሒ ጥቅምቲ 2025 ዝተበፅሐ ስምምዕ ምቁራፅ ተኽሲ ዝጥሕዝ ከም ዝኾነ ዝገለጸ ፍልስጤማዊ ምንቅስቓስ ሓማስ ብትሪ ኮኒንዎሎም ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ነታንያሁን ሚኒስትር ምክልኻል እስራኤል ካትዝ ዝናብ ዝሃብዎ መግለጺ እቲ ዝተቐትለ ኣዛዚ ቀንዲ ሃንዳሲ ናይቲ ኣብ ወርሒ ጥቅምቲ 2023 ብምንቅስቓስ ሓማስ ኣብ ደቡባዊ ክፋል እስራኤል ዝተኻየደ መጥቃዕቲ ከም ዝኾነ ሓቢሮም ኣሜሪካን መንጎኛታት ሃገራትን ነቲ ብእስራኤል ዝፍጸም ዘሎ ግህሰትን ተደጋጋሚ ጥሕሰትን ደው ንምባል ጸቕጢ ክገብሩ ሓማስ ብተወሳኺ ጸዊዕሎም ስምምዕ ምቁራፅ ተኽሲ ተግባራዊ ካብ ዝኸውን ንድሓር 2400 ጥሕሰታት ብእስራኤል ከም ተፈጸመን ብሰንኩ ድማ 856 ፍልስጤማውያን ከም ተቐትሉን ጸብጸባት ይሕብሩ እስራኤል ካብ መወዳእታ 2023 ጀሚራ ኣብ ወሽመጥ ጋዛ ብእተካይዶ ዘላ ወተሃደራዊ ወፍሪ ልዕሊ 72,000 ፍልስጤማውያን ክቕተሉ እንከለዉ መላእ ህዝቢ ናይቲ ወሽመጥ ከም ተመዛበለ ዝፍለጥ እዮም ቅልውላው ወሽመጥ ጋዛ ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ደረጃ ዓለም ካብ ዝተረኣየ ቅልውላዋት እቲ ዝኸፍአ ምዃኑ ጸብጸባት የረድኡ ሩዋንዳ ምስ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ንዝራኸባ ዶባት ከም ዝዓጽወቶ ፍሊጣ መንግስቲ ሩዋንዳ ነዚ ስጉምቲ ዝወሰደ ኣብ ምብራቓዊ ክፋል ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ተኸሲቱ ዘሎ ለበዳ ሕማም ኢቦላ ካብ ቁፅጥር ወፃእ እናኾነ ኣብ ዝመፀሉ ዘሎ እዋን እዩ ኣብ ኣውራጃ ኢቱሪ ተኸሲቱ ብዘሎ ሓድሽ ለበዳ ሕማም ኢቦላ 87 ሰባት ከም ዝሞቱን ልዕሊ 336 ካልኦት ከም እተለኽፉን እዩ ዝሕበር ዘሎ ኣብ ኡጋንዳ እውን ካብ ኮንጎ ብዝመፁ 2 ሰባት ሓድሽ መልከፍቲ ከም ተመዝገበ ሚኒስትሪ ጥዕና ናይቲ ሃገር ገሊፆም ውድብ ጥዕና ዓለም ብሰንኪቲ ኣብ ኮንጎን ኡጋንዳን ዝተኸሲቱ ዘሎ ሓድሽ ቫይረስ ኢቦላ ህፁፅ ናይ ጥዕና ሓደጋ ኣውጅሎም ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ድሕርቲ ኣብ 1976 ንፈለማ እዋን ኣብ ወሰናስን ፈለግ ዛየር ዝተረኣየ ቫይረስ ኢቦላ ሓድሽ ለበዳ ናይቲ ሕማም ክኽሰት እዚ ንመበል 17 ግዚኡ ምዃኑ ጸብጸባት ይሕብሮም ኣብ ዓመተ 2020 ኣብቲ ሃገር ብዝተኸስተ ሕማም ኢቦላ ኣስታት 2300 ሰባት ከም ዝሞቱ ኣይርሳዕን ኣብ ሰሜናዊ ምብራቕ ናይጀርያ ብዝተፈጸመ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 17 ኣባላት ፖሊስ ከም ተቐትሉ ማዕከናት ዜና ቃሊሐን ኣፈኛ ፖሊስ ኣብ ዝሃቦ መግለፂ እቲ መጥቃዕቲ ኣብ ክፍለ ሃገር ዮቤ ኣብ ዝርከብ ቤት ትምህርቲ ፍሉይ ሓይልታት ሰራዊት ናይጀርያ ከም እተኻየደ ፍሊጡሎም እቲ መጥቃዕቲ ስልጠና ንዝቐስሙ ኣባላት ፖሊስ ዒላማ ዝገበረ ከም ዝነበረን ዝሓበረ ኣፈኛ ድሕሪ ብዝተገብረ ምልውዋጥ ተኽሲ ሓያሎ ኣባላት ሰራዊት ከም ተቐትሉውን ከም ዝቆሰሉን እውን ሓቢሩሎም ፖሊስ ናይጀርያ ምስ ሰራዊት ብምትሕብባር ነቶም ፈጸምቲ ገበን ናብ ፍርዲ ንምቕራብ ጽዑቕ ስርሒታት የካይድ ከም ዘለውን ገሊፆም ዛጊት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል የልቦን ሰሜናዊ ምብራቕ ናይጀርያ ቀንዲ ዒላማ ናይቲ ካብ ዓመት 2009 ጀሚሩ መጥቃዕትታት ዘካይድ ዘሎ ጉጅለ ቦኮ ሓራምን ካልኦት ሽበራውያን ጉጅለታትን ምዃኑ እዩ ዝሕበር ሽበራዊ ቦኮ ሓራም ካብ 2009 ጀሚሩ ኣብ ሰሜናዊ ናይጀርያ ብዘካይዶ ዘሎ መጥቃዕትታት ዛጊት ህይወት ኣስታት 40,000 ሰባት ከም ዝጠፍአ ልዕሊ 2 ሚልዮን ድማ ከም ተመዛበሉ ጸብጸባት ይጠቕሱ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ድሕሪ ሳልስቲ ኣብ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ናይ 2 መዓልታት ዑደት ክፍጽም ምዃኑ ቤት ጽሕፈት ክረምሊን ኣፍሊጦም
تبع 19 قنبز زكاد عدت بقندو أما معبال قطبان دبلوماسيون زمدنا ذات كورة خمس خونة تبيت صحفة أميت اللهم مرات روسيا چاينا نابتقات أمس تفلالي اسم معاد كخط مخات تسويتي قبر بريزيدنت فلاديمير بوتين بريزيدنت شي جي بينغن أب زحلف عامتها بكتماتات موسكون بيجينغن تراقبهم حيالو اسم معاد كم تفرار مذكريهم مرحت أمريكان چاينا نبز حلف سالست بكتما بيجينغ تراقبهم وزيتاو من بارس تتغسى زرب كم زكادو ايرسان أب تايلاند هزبي زملالس بابور مدري مسا أوتوبوس بمجيجاو سبا وخسارة وريدوم بتتمالا 10 شدشتا قنبوت برأس ختما بانكوك زقات محدقا زاقيت 10 سبات كموت قلوه سياز زركبوم لعلي 3 قصيلهم بمهلام قطر موتات كزايد كم زغل سمزي موقع عزيام مدري تايلاند أميتهم زي كذبت حدقان واتو عنوات كم صعبة زغلو صوتهم سمزي تنقو نمللاي مرمراي كاد كم زرلو نافليتهم درد جت زي صعبة حدقا بارعنا تكسارا كب كم زبولو يزقل الظلام أورح ترنا إذا عامتها بتايلاند بزقات ما حدقا مجيج أبابر 3 كم زموتو زذكريهم زيناتات نمزامار استزينا خدق ملكم مبل 10 عامتها فستيفال كوليج تمرتن سنة قام عد غير تقايدهم مأكل موياو سلطنا سرحتنياتات باسع العلميتنا 50 من اسياد سرحتنياتات باستفلالي عودتات مريقوم أب زبعا سباب العلاق للتبيلين نقفع عبيت مدبات لمعاد تعميمهم إيران بمصابو هرمز مزكاد من قصاص مراكب زملكت حدش ناي محدرة قباب كم زدالو تافليتا إسرائيل لوش متكازاب العليل علواي أزازيون زفت متقتلت من قصاص حماس بتري كونينوهم رواندا مس ديمقراطيات ريبابليك كونغو نزر رقبادوبات كم زعصوتو حابيرا كبران الساعة استدالو زيناتاتنا باستزازي ملو مسترفو مدباتنا نحدقوكم بوغنين سناي مشت